السلام عليڪم يا علي مدد جيئن ته دوستو هي اسان جي آفيس آ هتي معنيٰ آرٽس ڪائونسل جي جنهن ۾ اسان جو استاد آ ماسات هجڻ هي آ ۽ هي سائين اسان جو جيڪو آ سو ڪيميرا مين آ ايڊيٽر به آ ۽ ڊائريڪٽر به آ استاد بخت علي ٿيٻو صاحب انهي جي اڄ هتي ميٽنگ ڪئي آ ۽ اسان انهي ڪري ميٽنگ ڪئي آ جو اسان جي رڪارڊنگ آ فلم جي ماسات هجڻ جي رڪارڊنگ رکي اٿئي فلم جي سڀاڻي ڏهين بجي کان فلم جي رڪارڊنگ جي شروعات آ. جنهن به ڀاء کي جنهن به دوست کي ان فلم ۾ ڪم ڪرڻو آ اهو ماسات سان رابطو ڪري سگهي ٿو ۽ سڀاڻي معنيٰ جيڪو آ سو ڇوڪري به ايندي ايڏانهن ٻاهريون اها اداڪاره ان جا به سين آهن. صنم ماروي اچي پئي سڀاڻي. صنم ماروي سڀاڻي ايندي ۽ انهي جا به سين آهن ۽ هن سنگت صاحب جا به سين آهن سڀاڻي رڪارڊنگ شروع آ وڌيڪ توهان کي اسان جو استاد آ ماسات ڄڻ خيالن جو اظهار ڪندو. ادا جئين ته استاد ٽائيم ڏنو ته وا جيڪو آ سو ڪم ڪار جي ۽ اڄ جيڪو آ سو سارين جي موسم آ جيئن استاد واندو ٿيو ته اڄ ٽائيم ڏنائين جيئن ته پوء اسان هاڻي جو هاڻي ڇوڪريء کان ٽائيم ورتوسي ڇوڪريء جو ٺيڪ آ انشاء الله صبح سان چانهين مان توهان وٽ اچي پيئندم جي صنم ماروي اچي پئي ۽ جيڪو آ سو انشاء الله رڪارڊنگ ٿيندي ۽ ان ۾ خادم کوکر رڪارڊنگ ڪري ويو آ جنهن ۾ وري اڃا ايندو. مهرباني توهان جي وڏي وڏي ۽ الله توهان کي خير ڪندو ۽ رب سائين جيڪو آ سو عزت ڏيندو جنهن کي به ڪم ڪرڻو آ ته اسين جيڪو آ سو تيار آهيون ۽ اسان جي سڀاڻي جيڪو آ سو هن علائقي ۾ آ ٻئي ڏهاڙي اسان جيڪو آ سو نڪري وينداسي بخت علي اسان سڄي ٽيم جيڪو آ سو ڪوڏجي ۽ ٽئين ڏهاڙي وري جيڪو آ سو وساڻ صاحب جي بنگلي تي آ، چوٿين ڏهاڙي جيڪو آ سو وري سائين لطيف ناريجو صاحب آ ان جي بنگلي تي آ، ڇهين ڏينهن وري اسان جو سائين پاڙي جو پير سيد بچل شاهه جيلاني صاحب ان جو بنگلو آ اتي رڪارڊنگ آ ۽ ان کان پوء منهنجي پنهنجي پريس منهنجو پنهنجو بنگلو آ منهنجي پنهنجي اوطاق آ جنهن ۾ اتي رڪارڊنگ هوندي جنهن ۾ دوستن کي جنهن کي به ڪم ڪرڻو آ ۽ جيڪو آ سو زيرو ٿري زيرو ڇهه ڇٽيهه 98 562 ان نمبر تي رابطو ڪندا ۽ جيڪو آهي سو انشاء الله جيڪو آهي سو ان ۾ سرائيڪي به هوندي سنڌي به هوندي ۽ اردو ٻولي به هوندي جنهن ۾ باقاعده سان فلم هوندي مهرباني ماسات هجڻ ۽ پنهنجو بخت علي ڪيمرا مين سان گڏ ڊربه ميهر شاهه.